ابا پٽن کي چيائين ته مان لک لک ڏاندن جو ڪندوسانو توهان کي کڻڻا اٿو. ابا هوڏهون مان رپيو ڪيان توکي ڏيڻا ٿي. چي پٽ اسان مان ساجهر ڏنا آهن. هڪڙو ست پيڙهو ٺڳ هجي هڪڙو ٽي پيڙهو ٺڳ هجي. ست پيڙهو جيڪو هو ان جو پيء مري ويو ڇورڙو ڇو ڇوڪرو ماء کان هڪڙي ڏهاڙي پڇيائين ته بابو منهنجو ڪم ڪهڙا ڪندو هو ته مان اهو ڪم ڪيان بک مري وينداسين امان. ڪراڙي سوچيو ته هي ست پيڙهو ٺڳ هو، هن کي ٺڳي جو ڏس ڏيان، ٻچڙو هڪڙو مارجي ويندو، ننڍڙو آ، هن کي هاڻي ڏس اهڙو ڏيان جو اها معنيٰ ٺڳي واري ڳالهه ڇڏي ڏي، ڪنهن وڃي روزي کي وٺي، ڪنهن هر ڦار کي. چئي ڀا جوڙو ڏاندن جو هوندو هوس. ٻارهين مهيني جو هرڙو ڪندو هو، ان ڇيندو هو، وري 12 مهينا کائيندا هئاسين، وري ٻارهين مهيني تي ان تيار. هي جو ويو هليو چئين ڪي پئسو ڏوڪڙ ڪو بابي جو آهي، ڪراڙي 3000 ڏنس. پندرهين پندرهين سين وڃي ڏاند وٺي آيو، جوڙو ڏاندن جو آڻي ٻڌائين گهر. ڪنهن کئون هر آندائين، ڪنهن کئون پانجاري آندائين، ڪنهن کئون ڦار، ڪنهن کئون ناڙو، نئون هاري. نئين ٻني ۾ ڏاند جهلي، ابتي پانجاري ڏاندن کي ڏئي، معنيٰ لار وارو پاسو ڪلهن ۾ ڏنائين، ٿنڀرن وارو نه ڦرهن وارو هيٺئون ڏاندن جي پيرن ڏي آ. هر جي ڪڙهه ٻڌي پانجاري ۾ هريان هيٺ ڪري، ٻاهرون ڏاند کي مهار وجهي ۽ کٻي ڪرڻ لڳو. ڏاند هيئن پيا ڦرن. هر کي لتون ڏي حيلا ڪري هريان ڪاڏانهن لهي اندر. ڏاندن کي ٻچڪاري جهلي ويهي ويو پاڙي ۾ هر پيا ڪن چي هي توهان جو هر ته وا وهي ٿو پيو منهنجا نه ڏاند ٿا سڌا هلن نه هر ٿو وهي مان کي به ڏس ته ڏيو. اچي نڪتا اچي ڏسي هن جي پانجاري واري پوليشن جيڪا جوٽريا هئي هن جوٽر سڄي هئي. چيو مان تون آن ست پيڙو ٺڳ تان وڃي ڪيو ٺڳيون تنهنجو پيء ڏاڏو پڙ ڏاڏو پيا ڪندا هئا ٺڳيون توکي ڪهڙي خبر پئي هر جي تون بنا هر ڪندي توکان ڇيندو ئي ڪونه اسان توکي ڏسينداسين ڪيترو. چيائين بابو مان سان هي ظلم منهنجي ماء ڪيو آ. مان پيء سان مان کي ڏانء ئي ڪم نٿو ڏي. موٽي وئي هو چيائين ڪراڙي سچي نه ڪئي اسان ٺڳ عمر ابي ڏاڏي کان وٺي ڪري ۽ تو مان کي هر جو چيو آ هن مهل تاڻي هڪ جيڏن کليو آ. رات ٽڪيو صبح جو ڏاند ڪهيائين چيائين هاڻي ڏاند ته ڳئون ڪونهن ڪي ته کير کائينداسين ڏاندن کي گم ڪيان هنن جو انتظار لهي پوء وٺان ٺڳي کي. ڏاند ڪاهي ۽ اتر ٺڪاء ڏنائين. ٽپيڙي ٺڳ ڪهڙو ڪم ڪيو چيائين ڀا هاڻي مان ڪراڙو ڇو آهيان مان کي چئو دڳي هجي، چار دڳ اچي گڏجن پيا، اتي ڪوٺڙي ڪڍي ڏيو، هتي جيڪو به آيو ان کي مان ٺڳيندس، تهان جواڻ مڙس هو ٻيء ڏانهن ٺڳيون ڪري ڦري وري رات جو موٽي هتي اچو. ڪراڙي کي ڪوٺڙي ڪڍي ڏنائون، ڪراڙو رهيو ويو اتي، باقي هن ڏنو ٺڪاء، اڳتي جو آيا ته دڳ ٻه پيا ڇن ته هن کي به ايندي هيٺائون، هو چئي هن سان هلون، هو چئي هن سان، هن ڳالهين ۾ ته پهريون ڏاندن وارو به ظاهر ٿيو، چئي هن کي ته خدا آندو، اهو جوڙو ته وٺون ٿا. ڀئي اچن ٿو سلام عليڪم وعليڪم سلام ڪير جوان هو چيو يار واپاري آهيون ٻنڙا ڀريا آهن ڏاندن جو جوڙو ضرورت ۾ هو ڀائو کي چيم ته هن دڳ سان هلون ڀائو چيو نه هن سان هلون توکي ايندي هيٺو چيو سين متان ڀائو کي ڏاند کپائڻا هجن پوء ترسي پياسين ٻيو خير آ تون ڏي حال حوال چئي حوال خير پڙدو اسان ڍورن ٿلهي جو مال جو واپار ڪندا آهيون ڪڏهن وٺون ڪڏهن جي 5 رپيا وري ملهه جا ملن ته کپائي به ڇڏيون هي جوڙو ماکي به کپائڻو آ چئي ڏاند تنهنجا سوٽ ڀلا آهن، ڏاندن جي باهه ڪر. چئين ته ڏاندن جي باهه مانجهن جي 6000 آ. چئين ڏهه ڏهه رپيا ڏينداسين جي ڏي ته. چئين ڏهين ڏهين رپئي مان کي حالي ته وقتي ته ڇا ته نٿا اچن. چئون هاڻ ڀلا توکي ڏيڻا آهن؟ چئي ڏيڻا آهن جي مان کي ڪو باهه ڏيندو ته. هل هاڻي نه تنهنجي باهه نه اسان جي باهه ڏاندن جون مهارون ڏي اسان کي. هن دڳ سان هيڏي ٿو وڃين نه تون به ته. چيائين، ها. چيائين، ايڏانهن ٿو وڃين ته هلون ٿا. جو مسلمان دڳ تي رليو، نه تنهنجي قبر ۾ پوندو، نه اسان جي ۾ باهه ڪرائينداسين. انهي کان هاڻ وڃن ڪاڏي ٿا؟ او ڪراڙي وٽ. هن جو دڳ اوڏانهن ڪوٺڙي واري ڏي. ڏاند هنن کي چئيندا، وٺو مهارون. ڏاند هن جي هاڻ رليا ٿا آهيون. جيڪو مسلمان دڳ تي رليو. سلام عليڪم اچي ڪيائون ته هو ڪوٺي ۾ ويٺو آهي. هو اهڙو حرامي هو، پٽن کان پيو پڇي ته ابا توهان ڪير جوان هو، ڪنهن جا پٽ هو، ابا پٽ توهان جا نالا ڇا آهن؟ انهن کان امتحان پڇي وري هن کان پڇا ڪيائين. هن به پنهنجي پيء جو نالو ڏسيو. ابا چيتو تنهنجو پٽ پيا پڇن ته چاچا جهونا تنهنجو چيتو ڪم ڪري ٿو دماغ صحيح ٿي ڪراڙي هڪڙي هڪڙي ماڻهو جو دماغ صحيح نه هوندو آهي تنهنجو دماغ صحيح آهي چيائين وا مان هي لٽا پاتل آهن توهان ڪو فعل جو ڳالهائڻ ڪو مان توهان سان گهٽ وڌ ڪونه ڳالهايو پٽ وري ٻانهون ٻڌين چيائين نه وا اسان سان گهٽ وڌ نه پر اسان هي ڏاند ڀائو جا آهن هن جا اسان جا ٻنا ڪاڇي جو علائقو آ ڀريا آهن جور جي موسم آ اسان کي جوڙو ڏاندن جو وٺڻو آ هاڻ وڌا اسان ان کان آهن پر چيوسين جيڪو رليو اهو ڏاندن جي باهه ڪري وڌيڪ ته وري ڀائو کان ٿا پڇون جي تنهنجي قبوليت ٺيڪ آ نه ته وري اڃا اڳتي وينداسين. چيائين ته مان لک لک ڏاندن جو ڪندوسانو توهان کي کڻڻا اٿو. ابا هوڏهون مان رپيو ڪيان توکي ڏيڻا ٿي. چيائين پٽ اسان مان ساجهر ڏنا آهن. پر بابا پٽن ڪري چيائين ته جوڙي ڏاندن جو ملهه 5 رپيا. چيائين پيسا ڏيو ٿا. 5 رپيا هنن کان وٺي گيدي ۾ وجهي ۽ اتي ڏيو ته روانو ٿيو موٽي آيو ڳوٺ. ڏاند هنن ٻڌا. چيو هن کي ائين ڦريوس ائين جهونا ڏٺوئي ڪيئن آيو سمجهه ۾؟ چي ڀاء مان ڦريو توهان کي ته ڏاندڙ نه پيو ڏي. اڃا به هنن کي پيو ڳالهائي. موٽي ڳوٺ آيا ته ماء پڇيس ڏي خبر ابا ڏاندڙا کپايائي؟ چيائين ها امڙ ڏاند کپايم. چي ڪو نفڙو ڏنائون؟ چي امڙ گهنجون ڏنائون ڪڪڙو کپايم ڏيڍ لک تي ۽ ساهيڙو لک ۾ ڏنم پئسن جو. سڀاڻي موقعو آ ساهيڙي ڏاند جي پئسن جو ۽ ٻئي ڏهاڙي هن جو. چيائين ها ابا الله پناهه ڏيندي اهي پئسا مان به نه کاڌا. سڀاڻو جو ڇو ته پاڙي ۾ ڪو وهانء ڇل هجي، نئين مائي شادڙي ڪري آئي وهي هو انهي وٽ چيائين امڙ توکي رپيو ڌوئارڻي لٽن جي ڏيندم، مان جوڙو ڏاندن جو ڏئي پاڻ کان زال وڌي آ، لٽا مان کي ڏي ته مان پنهنجي ڪنوار کي ڏئي وهانء ڪري موٽي اچي پوء هتي امان جا پراڻا ڏيندوسانس، تنهنجا توکي لاهي ڏيندس، رپيو به ڏيندو مانء لٽن جي ڌوئارڻي. مائي سوچيو رپئي ۾ ته مان کي ٻه جوڙا ملن. تڪڙ ڪري مائي اوڏي جو اوڏي مهل سپاٽي سوڌا لاهي ڏنس. لٽا پنهنجا گهر نئي لاهي وهنجي تنهنجي اهي لٽا ڪنوار وارا پائي پوتي رئو ويڙهي نوجوان شهپرن جي نئين ريهه پئي هلي ته چوندا نئين جوان آهي بس ائين ڪو نسل ۾ اٿس مڙس آهي چپن ڪاري ڇوري جو آ ته خبر جهان جي نه. کڻي آئون ٺڪاء نئي هلندو منزلون ڪندو هو ڏنن جو ٺڪاء ڏنو ساڳي دڳ تي اچي ويهي رهيا. هڪڙي ڀاء جو اها ٿي اڄ چئي ابي جون دعائون اسان کي اگهيون وڙهيا مري آياسين زال کان بنا به. هن چيو منهنجي زال هو چئي منهنجي زال اڃا هوء پنڌ ۾ آهي لڪين ڏانهن ٿي اچي. آخر اچي پهتي ڇوري. هو چئي منهنجي زال هو چئي منهنجي زال چئي مان هڪڙي جي ڀاڄائي ٿيندس ڀائر آهيون نه توهان پاڻ ۾ چئي ها اسان ڀائر آهيون. چئي هڪڙي جي زال ٿيندس هڪڙي جي ڀاڄائي ٿيندس. هاڻي ائين آهي جو ڪو اٿئو وڏو انهي وٽ فيصلو کڻي هلون. چيائين ابو اسان جو آهي. چيائين بس پيء کان وڌيڪ ڪا ڳالهه ڪونهي ڪا انهي وٽ ٿا هلون. ۽ مان حقيقت جي پڇو ٿا ته منهنجو مڙس جيڪو مان کي ڏنائون ٻانهن مئون رونڊو، ڄنگهه مئون منڊو، مٿي مئون گنجو، اک کئون ڪاڻو. مان انهي کان ڀڳي آهيان آزار کان ته مان ٿي چوان ته ڪو مان کي سريلو مڙس ملي. هاڻي وڏي بادشاهي ٻي به ٽين بادشاهي ڇڏي هت پهتي آهيان. ماڻهو ماس کي به ڪونه پيو ملي. سريلڙا جوان ٿا ڏسجو هلو توهان جي بابي وٽ فيصلو آهي. ڀئي اچي نڪتا ڇوري جو بابي ڏٺي ته بابي کان منهنجي مٽ جا ٽيپا ڪري پيا. هائي بابي جو مان کي ڏيو. چيائين ڀا هاڻي فيصلو منهنجو توهان کي قبول آ پٽ ۽ مان هن اک ۾ گهت لڳندي ته هن ۾ سور جي هن ۾ هڻان ته هن ۾ سور ماڪان توهان ٻئي هڪ اک آهيو مان پيء جو فيصلو قبول اٿو چوان ڀا اسان کي قبول آ چئي ڀا قبول آ ته توهان جي ماء آ مان کي ٽڪرڙو منجهند جو ڏکيو ٿو چان ڪري ڏيندي منهنجي زال آهي ابا چئي ڏني سين اسان جي امڙ آ. ڏئي ڇڏيائون. هاڻ بس ڪيون ويٺو آ. جيئن سج موٽ وارو جيڏي مهل اچيو ته چيائين، کڻي آئون کٽ هوڏي هجي، اتي ڇوڪرا سمهندا، هنن کي پارو هڻندو اسان اتون ٻهون ٽپڙ مٿئون جي سمهنداسين. هاڻي ٻاهر پيو ڪڍيون وڃيس. چيائين، کٽ کڻي مان کي تون جاٿي چئين، مان اتي ٿي وجهان جهونا، اهڙي ڳالهه ڪانهي ڪا، منهنجي سر جو سائين آهين، پر حلال ڇئون، مان ننڍي نيٽري آهيان، انهي مون ڪا اولاد پيدا ڇي ته هر ڪو چوندو بي نڪاحي جا ڦر آهن، سڀاڻي کان پوء هتي اسان جي پٽن کي طعنا لڳندا. پٽن مون هڪڙي کي اماڻي ٿو وڃي ملان وٺي اچي، حق نڪاح ڇي، جان ڇٽي. چيائين، واهه جو صلاح آهي. انهيء وڏي پٽ کي چيائين، اڙي وڃ، وڃي اهو ملان وٺي اچ. چيائين، ها ابا وڃان ٿو. هن اوڏانهن ٺڪاء ڏنو، جهٽ رکي چيائين، ڀلا صفا سڃو آهين ڇا؟ ڇوڪري کي ته تو نقلن جو ڪلو به ڪونه ڏسيو ته اهو وٺي اچي ها پڇاڙي. اهو به ڪونه آندائين. هاڻي توسان پئسا ڪونهن ڪي ته سائين انهي پنج رپيا ته اهي ساڻ هوس نه ڏاندن وارا انهن مون ڀڳل ڪرايون آيو هو رپيو ڇوري کي اڳ ئي ڏيون آيو هو چيائين مان غريب آهيان متان کپي وڃن باقي شام توکي لٽا تنهنجا موٽائي رڳو ڏيندس ان کي ڪڍندي سئو ڏنائين چيائين هي رپيو ٿي ابل تون وڃ تون ئي وڃي وٺي اچو نقل ته وٺي اچ ورهائينداسين ملان سان ٻه ماڻهو گڏ ايندا ٽي چار هتي پاڻ ۾ آهيون واٽ خدا جي ورهائينداسين ٻي خيرات توهان جي هٿئون ڪونه ٿيندي صفا سڃن جي مائي پٽ خدا ڪري ته مان کي ماني ڏيو ها هن به ٺڪاء ڏنو طعنا جو هنيائينس ته هن وارا رپيو نه کنيائين پنهنجي گهرئون ڪجهه منجهان آهن پئسا گيدي ۾ کڻي آئون اوڏانهن ٺڪايو نو. هيڏي هوڏي اٿي ڇک هڻي ٻيو ڏسڻ ۾ ڪونه آيس گاڏي جو هڪڙو ڪلو زبرو هجي اهو وڃي ڪڍيائين. پوتي لاهي ڇڪي چيلهه کي ٻڌي ٻانهرا لانچي ۽ چاچي جي مٿئون بيٺي چيائين جوڙي ڏاندن جي جو ملهه 5 رپيا؟ هي ماڻهو ٺڳيندو ظلم ڪندو ٿو وتين تون. اتي وات پچائين بس هيئن مٿي منهن ڪيائين ٺڪاء جو نرڙ ۾ ڏنڊو ڪري ٻه ڦاڪون ڏي رت هيئن چرڙاٽ ڪري اي ڙي رب ري ٺڪاء هيڏانهن ٻيو ڪڍايائينس جوڙي ڏاندن ڏنو ملهه 5 رپيا پٽي توکي ڇڏيندس توکي ماريندس آخر اچي جهيڙو هليو قسم ڪاريون نيٺ عجيب ٿي ڪري پيو رت به وهي ويو چيائين هاڻي الله جو به نانء ٿي جنهن خدا پيدا ڪيو ٿي ڪوٺي جي جيڪا اترين ڪنڊ اهي، انهي ڪنڊ ۾ وڃي گوڏ هٿ جيترو اتي دٻو ٿي هڪڙو سائو لکو رپيا پيو آهي انهي دٻي ۾ ٻيو اسان وٽ رپيو به ڪونهي ڪو، اهي ڏاندن ۾ پئسا کڻي وڃ مان کي ساهه جو جيئدان ڏي. چيائين ابي جو سنو هاڻي وڌيڪ توسان مان وڙهان نٿو، باقي اڄ ڏينهن کان پوء هتي موٽي اچان جي هتي نه هجين. چيائين هتي اڃا به ترسندس. رڳو مان کي بس الله جو نانء ٿي ساهه جو جيئدان ڏي، پئسا کڻنديس ۽ ٺڳايو نه ۽ وهي اچي نڪتو ڳوٺ. چي امان هي پئسا ٿي بگي ڏانهن ته ڏيا باقي هاڻي سڀاڻي موڪيو آ ڏيڍ لک جو. ڪراڙي چيو ابا اهي گهڻا آهن، ابل الله جو نانء ٿي ڪي سال کائينداسين، ننڍي عمر ٿي ظلم نه ڪر. چي نه مڙ ماڻهو تمام سٺا آهن، رهائيندا رپيو به نه. ڇڏ هن کي وٺ هن کي هو ملان وٺي اچي نڪتو هيڏي ڏاڙهي سان ملان اچي نڪتو ڇڪ هڻي ته هنن جو نڪاح آ مائي ته اٿن ئي ڪانه. هن جو آيا ته هيئن ڪراڙو ويٺو آ دٻا رتن جا ٿا پيا هلن هيئن هٿ ڏيون لوندڙي تي ته هنن پڇيو اچڻ سان ئي ابا آئي چيائين ابا هي منهن ۾ توهان جي هي منهن ۾ منهنجي جو ڪوسي ماني پيو کان او ڏاندن جو مالڪ هو مغز منهنجو ڏاري وڌائين آ مان سان ڪيائين ٻوليون لک روپيا ڏئي مان پاڻ بچايو آ ته لڏجو جي لڏيندؤ نه ته ٿانء ماريندوسانو آئون الله جو نانء ٿو اٿو ته هلون. چئون وا هاڻي اڄ ڇوري ڇي آيو هو. سڀاڻي نيٺ ماڻهو ذات ماڻهو ته ڇي ايندو نه. ماڻهو جيڪو به سڀاڻي آيو واعدو اقرار آ هو مارينداسين. چئين وا هاڻي توهان کان ڪونه ڇيندو هو ايندو. ڪراڙي کي ڀؤ هجي. هن سوچيو ته هي مڙيا ڪونه هي ويندا ڪونه هنن کي وري به وڃي ڪا ڏيان چڀي هو لٽا پراوا رپيو به اينائين لٽا به اينائين. شهر ۾ وڃي هاڻي پئسا گهڻا ٿيس، اڇي ڏاڙهي به وڌائين، اڇا شهپر به، پر تمام گهاٽي وڏي ڏاڙهي اها پاڻ تي چاڙهي ۽ ٻه ٽي شيشا وٺي هڪڙو سنا شيشي دوائون سائين هو بيمار کان دوا نه نه هاڻي دوائون پٺن جي پوئتئون ٻڌي ۽ کڻي ٺڪاء ڏنائين. هاڻ انهي ساڳي دڳ تي انتظار ۾ هين ته مرو اچي اڄ. چئون اچي ٿو اهو آ. لوڏ ڄڻ اها اٿس. اچي جو نڪتو ته هي لٺ تي ٿو اچي. سلام عليڪم وعليڪم سلام ڪير جو آهين؟ اڙي ابا مان ڊاڪو بابو آهيان ڇورا ٻار اچي ڦڦو آهيان. هاڻي ڦڦڪا ويٺو ڪري. ڪهڙيون دوائون ٿي؟ چي ابا دوا ڦٽڙي جي آ. ڦٽن جي ڌوئڻ جي، ڦٽن جي صاف ڪرڻ جي، وري انهن جو مکڙو آ اهو جو ڏي ته اهو ڦٽ سڪي وڃي. هلو اسان سان ڪلهه جهيڙو ڇو هو بابي کي ڌڪ لڳا نه هلي آئون دوا ڪرس. اوهان ٻارو ته هجي مان پئسا ڏجو چئون ها پئسا ڏينداسين هلندو هل جهونا اڙي ابا اسان گام نه ٿي پئي پنهنجي وهڙي تي ٿا وڃون ائين ڪيون معنيٰ وهي اچي نڪتو اچڻ سو هيئن ڪري جهوني جي نوز ڏسي چي جهوني کي جيڪو مغز وارو ڌڪ آهي ان کان لڳي ٿو ته رت اندر جسم ۾ به هليو ويو آهي چانهون ڇيلو ڪاٿئون وٺي اچو پئسا نٿو ته مان توهان کي ڏيان ڇيلو چانهون وٺي اچو، اهو ڇيلو ڪوهي ان جو جيڪو رت آ، اهو هن سيرپ سان ملائبو. پوء هن کي ٻجي ٻجي ڏبي ۽ ڏي خبر جهونا اندر ڀانڊي ۾ تڪليف، لٺيون پٺن ۾ به وڏيون هجن ته جهوني کي جهونو ته مري پيو. چيائين مان وڌل گهڻو آهيان. ها ها پار کرا ٿو ڏي. ادا هن کڻي ٺڪاء ڏنو ڇيلي کان سجهيس پيو هاڻي وڃي لنڊي جڏهن ڇيلي کان علي خان جي مال کڻي آڻي. ايڏانهن ٺڪاء ڏنائين. موٽي اچي ۽ چئي کنگهه، اهو کنگهي جو ته رت بوڙيا تي ئي نڪريس. ڏسي نوز چيائين نه هاڻي هي سيرپ لکي ٿو ڏيانء. هن کي چيائين تون وڃي هي دڪان تون هي سيرپ وٺي اچ، اهو سيرپ لازمي هن کي ٻجهي ڏيڻي آ. جي هڪڙو هو لوڏيندس دوا طاقت واري آ ۽ ته وري ان جي مٿئون هي ڏينداسينس ته پوء ڪراڙو صحيح ٿي ويندو. هن به اوڏانهن ٺڪاء ڏنو. هيڏي هوڏي ڇڪ هڻي ۽ ڀڄي وڃي ساڳو ڏنڊو کنيائين. چيائين، ڪلهه توسان ٻوليون مان ڪهڙيون ڪيون، ڏاڙهي لاهي رکيائين. هي مان کي سڃاڻين ٿو ته مان اهو آهيان يا ٻيو ڪو آهيان؟ توکي مان علاج ڪندس. مان توسان ٻوليون ڪهڙيون ڪيون، اڃا به اهي نخر ناٽڪ ڪيون، ڪنهن غريبن، ڪنهن بيواهن، ڇورن، يتيمن جي ڦرڻ کان ويٺو آهين اڃا تون؟ اي لير نه هڻجانء، نه هڻجانء ته هيئن لت جو هنيائين ته هيئن رت ڀونڀا پيو ڏي، رڳو بس هن کي ٺوشو آهي. الله جو نانء ٿي ائين پيرن تي پيو آ، اکيون پي پيرن تي رکي چيائين، ڪجهه نه ڇيندين، پٽ ئي نه ڇڏيانء، بس تون مڙندين ڪونه، تون ظالم آن، توکي جڏهن تنهنجو نسل کٽايان تڏهن جند ڇٽندي. چيائين، بابا مارين ته ڀلي جان مار، مان وٽ ڏيڍ لک کان وڌيڪ اسان ڪا ڦر نه ڪئي آ، ملي ڪه ته قسم قرآن تي اها آهي، هيڏانهن ڏاکڻي ڪنڊ ۾ دٻو پيو ٿي، انهي ۾ پئسا پيا آهن، هاڻ جي مارين ته به بنا حڪم جو ساهه به ٿو وڃي، نه ته قسم قرآن تي آيا، مان کي نه کيائون نه نيائون، مان پاڻ بانبڙا ڏئي به هتئون ڀڄي ويندس. چي رب ايڏو سنهو هاڻي ڪهڙا توکي موچڙا هڻان بس ڏي. وڃي پئسا ڪڍي ٺڪايو نئين وهي ويو ڳوٺ. جهٽ نه گذري ته هو اچي ٿو ڇيلي جو ٻچڪو ٿو پيو پوي ٻي ۽ ٻي. ابا ڊاڪٽر! چيائين وا ڌوڙ پئي و منهن ۾ واهه جو علاج ڪرايو و هي رت جون ناليون ٿي پيون هلنس. هي مان کي ڌڪ هڻي هليو ويو. هيء ڏاڙهي نڀاڳئون پئسن تي وٺي آيو هو. مان توهان کي چيو ته ادا لڏيئون، مان کي لڏي نه توهان نه نيو، هاڻ پاڻ ڳوئي ڀر وڃي سرندو، مان وڃانو ٿو. ابا چيائون هاڻ ڪتو ايندو نه، ڍي ته ڇي آيو، ڏاڙهي ٺاهي آيو، پر هاڻ ڪتو ايندو به چونداسين ته اهو آيو آ مارينداسين، هاڻ اڄ نه وڃ، پوء ڀلي لڏينداسين. چيائين ته توهان جي مرضي. وهي اچي نڪتو، سنجهي جو اچي شامڙي جو صلاح ڪيائين، چيائين ڀاء شمن، علي خان، نيازل، ادا محمد صالح، جيڪو به هلي 50 رپيا ڏيانس. ڪنڊ واري ڏاڪي کان ظاهر ٿي گار ڏي ڪاڪي هڪڙي کي سڏ ڪري ته جوڙي ڏاندن ڏي جو ملهه 5 رپيا. پوء اتئون ڀڄي پهتس ته ماريندس. ڳوٺ کان ايترو پنڌ به پري. پوء هو ڀڳو هليو وڃي. مان ڄاڻان منهنجو خدا ڄاڻي. چيائين ها ڪنڊ واري ڏاڪي کان مان گار ڏئي ڀڄندو آهيان ته مان جي ڏاڪو لنڊيارو به چڙهندس مان کي ڀلي يا پوڄي مان کي 50 ڏي. چيائين ته هي 50 اٿئي. ٻنهين جي سنجهي جو ٺڪاء نه اچي، هي به وٽ ڏئي بيهي رهيس هڪڙو ڪيرڙو اوٽ ڏئي. آئون هن سڏ ڪيو، چيائين، جوڙي ڏاندن جي جو ملهه 5 رپيا، تهان جي جوء تهان جي رن. ائين سرڙي ائون ڪهاڙيون ڪڍيائون واڏڻ مان اچي ائين زپ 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 ائين ٽپيا ٽپيا جيڏي مهل هن کان ٽپيا ته هن ڀڳو هيڏي. سڌو ڪراڙي وٽ آيو، جيئن جو آيو ته اچڻ سان ئي ٺڪاء جو پاهو ڪراڙي کي ڪڍايائين، چيائين، اڃا به جهيڙا ٿو ڪرائين؟ ايلي ر مري ويس ابو مري ويس ڪا شيء سهپ ڪانهي چيائين پٽي نه ڇڏيندس توکي اڄ تنهنجو سر کڻندس چيائين تون ٿو ڪرين پئسن کان 15 سو لڪائي ڪوٽ جي گيدي ۾ مان وڌا قرآن تي ئي ٿو مٿي هاڻ رپيو به ڪونهي ماري ته ڀلي مار چيائين ڪڍ اهي ئي هنيا ويچاري هٿ اهو ڪوٽ کان ڪڍيائين ته ان لوٽن تي به رت پيو پويس اهڙي ويڏو پاهو هنيائينس اهو گيدي ۾ وجهي چيائين هاڻي مان پٺ ڏانهن ڇي بيهان ٿو تون لڏجانء نه هن ٺڪاء ڏنو ٻئي دڳ سان، پر ٿورو پري ڇي بيهي رهيو ته وا ڌير تي موٽيا ٿا اچن. سهڪندا نه بچي ويا هن پانچن ۾ ڪجهه ڪنڊن ۾ رهڙجي. بابا چئي ويو هليو باقي پيٽ ۾ سور پيس هيڏي موٽي پيشاب به نه ڪندو. چئي لعنت پيو آهي هو گهر جي پٺ ۾ بيٺو هوندو ٻڌندو آهي. هو اڳهڻو آيو آهي مان کي اڦٽ ماري سائين جيڪي ڪوٽ ۾ 15 سو لڪايا هئم اهي به کڻي ويو. يار چئون ڪراڙو چڱو نه لڳو هاڻ لڏيم. چيائين نه توهان نه لڏيندو مان پاڻ وڃان ٿو بس توهان کي ماکي مارائڻو آهي. لڏيندي سوندا هو ڇا راهي هي به اچي پنهنجي ڳوٺ ويهي رهيو ڏاڍو خوش راشو توهان کي به سلام ڏيندو.